بسم الله الرحمن الرحيم. مرحبا شباب، في حلقة جديدة جبت لكم Clash Royale. يعني راح نسوي مفاجأة، عندي مفاجأة ب Clash Royale. يعني انا مسوي لي clan، يعني دخلوا بي هيك اسمه، واعو هاي هو اسمه، وهاي يعني هاي هو اسمه. دخلوا بي، يعني انا بواحد دخلوا بي، يعني انا سويت امس فدخلوا بي. يلا حنبلش. يعني مو هاي المفاجأة، المفاجأة غير شي. يلا نص الصوت، يلا ها يا نشمر له البربري، نشمر له هاي برميل غيلان. يلا يا برميل غيلان، يلا عافية يا برميل غيلان، عافية عافية يا برميل غيلان. نشمر له هاد، يلا اهو. يعني شنو هاي المصيبة؟ إيه عندي هاي، يلا نصنعها، يلا ولعها، ايه ولعها. البرنس وراها، يعني يصير شي خرافي. البرنس وهاي شي مرة خرافي. يعني نصيحة، يلا يا برميل اهو جاي يسوون من هنا، جاي يسوون من ورا. يلا والسلسلة مال Minecraft يعني ما انشرها هسه، راح انشرها من ينزل 0.016 او 0.10 اذا 16، يعني 0.16 عما ينزل انشر السلسلة. خوش او خسرنا. هجم هجم دين وراوي من المفاجأة، يعني بس هجم دين. هاي اول هجمة خسارة. هاي خسرنا، يلا خسرنا بأول هجمة. الهجمة اللي وراها، الهجمة اللي وراها، يلا نبلش بالهجمة اللي وراها، وهي أحسن هجمة راح تصير. يلا أبو شنب، يلا يلا يا أبو شنب، يعني أنا سميت أبو شنب. يلا يا أبو شنب، يلا يا أبو شنب، أبو شنب عاوي. يلا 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 برج النار، يلا يا برج النار، يلا عافية برج النار اهو، عافية برج النار، عافية البرنس. احنا راح نفوز، راح نفوز. بعد شنو؟ ايوه البرنس، شمر لي، شمر لي، شمر لي البرنس. نفلش برجين، راح افلش برجين، راح افلش برجين، برجين يعني راح نفلش. الله الا افلش برجين. لا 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 قوي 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 قوي، يلا قوي، يلا يلا. فلشه. لا، راح يفلشونا. يلا، اي فلشناه فلشناه. يلا يلا. هتشوفون المفاجأة. يعني نشوف المفاجأة المفاجأة. هاي هي المفاجأة، اللافا، اللافا من arena، يعني ب arena 4 اللافا. لا، وهاي هو هاي. يعني هاي المفاجأة، هاي المفاجأة. خوش، يلا، بس هاي المفاجأة، ودخلوا بيد لان. وبس، هاي جانت حلقتنا اليوم. لا تنسون اللايك والاشتراك. تمام، اشترك ولا التعليق، ولا اللقاء في حلقة جديدة.